Positive Production و Club XO برنامه نوبتی رو تقدیم شما می‌گرداند و من عاشقانه به شما درود میگویم. درود و باز هم درود. چند قبل در صحیفه های اینستاگرام، فیسبوک و دیگر سامانه های اینترنتی یک خبر راجع به تغییر دادن جزئیات چهره و صورت یک سراینده محبوب و شناخته به تاب رسید و واکنش مردم، واکنش اخلاصمندانش نسبت این تغییرات صورتش خیلی شدید و زیاد بود، یعنی مشدد بود. و این سراینده امروز مهمان برنامه ما هست و فقط راستش را میگوید که با صورتش چی کار کرده است و من از نوار بردار خواهش میکنم ای بابا چهره ستاره استرادای تاجیک زلیخا را نشان بده. سلام زلیخا جان. سلام علیکم، سلام به بینندگان و مخلصان من. زلیخا با یک صبوری، با یک تحمل حرف میزند، ولی من از زلیخا نخستین سوالم این است که با صورتت چی کار کردی؟ راستش رو بگویم. فقط راستش رو بگو. البته من راستش رو میگویم. در اینترنت، در اینستاگرام و فیسبوک بله بسیار عکس‌های میمونم، بسیار سوال‌ها میکنن و من به هر یک تای آنها فهماندن نمیتوانم که من برای چی و چی کار کردم. درست است. و حالا توسط این برنامه زلیخا ما به همه آنها جواب میدهیم. من راستی از یک چند سال پیش ها حس کردم که نفس کشیم کمی مشکلی دارد. بعداً من سراینده هستم، باید که این آزاد نفس بکشم. چند مدت مثلا تنگی نفس شما رو اذیت میداد؟ راستی گفتنش بسیار مشکل است. فکر میکنم که یک بار دیگر زنده شدم از سر اینا. به همین خاطر یک دو هفته به نهایت هفته های دشوار بود، بله. بعداً خوب بود. خوب، جراحی پلاستیکی رو شما در مسکو انجام دادید؟ بله. کی؟ تقریبا یک 4 ماه 5 و ماه پیش. یک بار با واسطه این جراحی پلاستیکی شما میخواستید راه نفس را کشوید، شکل بینی رو نیز عوض کردید کنید؟ گفتن که ما وقتی که جراحی میکنیم ممکن است که یک کمک دیگر شوید. اول من زیق شدم چون که مرا مخلصانم با همین چهره مرا قبول کردن. گفتم که نمیشود که من خودم رو یک بار بینم که من چی خیلی میشم. گفتن نه. و از روی مقال مردمی توکل رو به خدا کردیم و جراحی کردیم. و بعدا دکتر توصیه داد که شما باید شکل بینی رو عوض کنید و میتوانید عوض کنید، همینطور؟ بله، اول راضی نشدم، راستی نمیخواستم، با خودم معقول بود. تفاوت هست، تفاوت به نظر میرسد، اما هم چهره پیشینه زلیخا و هم چهره کنونیش صمیمیت دارد، حرارت دارد، گرمی دارد، ولی صحنه همیشه زیبایی رو طلب میکند و در تمام دنیا آدمانی که روی صحنه هستند برای مثلا ادامه دادن زیبایی خود، برای باز هم زیباتر شدن خود دست به هر کارهای میزنند. خیر، اگر ما زنها رو استثنا کنیم و یک طرف بگذاریم، حالا مردها نیز جراحی پلاستیکی میکنند، لبهایشان رو دم میکنند و با چهره هایشان تغییرات گوناگون رو وارد میکنند. حالا اطراف زنها حرف نمیزنیم، مردها نیز چنین میکنند. به هر صورت زیبایی و زینت‌آرایی، چهره‌آرایی زیب زن است. این خلاصه شخصی من است، شما میتوانید با این رضا نباشید. ولی امروز باز هم از زلیخا میپرسیم که چند ساعت دوام کرد مرحله جراحی بینی و مشکل بود زلیخا؟ بله، به حد مشکل بود. راستی از ترس ساعتش رو نپرسیدم. فکر میکنم یک 40 دقیقه. دردناک بود؟ بله. فکر نکردم که من زنده هستم، چون که من فکر میکنم یگان بار خیلی نشده بودم. یک چیز دیگر، پیش از جراحی زلیخا با چی فکر میکردی؟ کی رو فکر میکردی؟ انسان مثلا یک کاری سخت و دشواری رو باید پس سر کند که مسئله مرگ و زندگی است، چهره یک نفر یا یک چند نفر از عزیزانش پیش رویش میبینن، همون زمان با چی اندیشه میکردی؟ راستی فقط فکرم با پسرچم بود، چون که مهند من بسیار
писари меҳрубон аст ва зиёд меҳрубониро талаб мекунад ва ӯ меҳрубониро фақат ба ӯ модараш дода метавонад. бибиаш ҳам дӯст медорад, ҳама ба ӯ бисёр таваҷҷӯҳ доранд, вале мин сурдое ки модараш ба ӯ замзама мекунад, ман фикр мекардам ки баъд аз ман ки ба писари ман ин меҳрубониро метавонад бидад. яъне пеш аз ҷарроҳӣ ҳамин фикр буд аст? фақат ҳамин фикр. бале. ва аз худо чӣ мехостӣ? аз худованд мехостам ки агар бо ман ҳар чӣ ки шавад, худованд ҳамеша меҳрубон аст, бахшанда аст, барои фарзандам дуо мекардам. хуб, вале чашм кушодӣ ки ҳанӯз ҳам зиндаи, ҳанӯз ҳам нафас мекашӣ. бале бале. бархости рост ба назди оина рафтӣ ё ин ки ҳатто чӣ қадар дардаш сахт аст ки ҳатто ба оинаам нигоҳ кардан зарурат нест. хуб, чанд муддат бистарӣ будед дар ҳамон бемористони шаҳри Москав? 4 рӯз. 4 рӯз. баъди 4 рӯз шуморо ҷавоб доданд? баъди 4 рӯз аллакай дар хона будам. танҳо будед ё бо шумо ягон нафар аз азизонатон буд? не, буданд чанд нафар дӯстонам, хоҳарчаам ки бо ман таваҷҷӯҳ мекардан, нигоҳубин мекардан, ба ҳамин хотир бо худ бурда будам. баъдан масалан чеҳраи дигари худро бо масалан ин тағйиротҳое ки ҳанӯз ҳаст аввалин бор дар куҷо дидед? дар кадом оина? оинаи утоқи хобатон буд ё оинаи беморхона буд ки дар куҷо? рости дар вақте ки дар Москва будем, бо дӯстонам якчанд духтарон буданд, кушодану худамро ба оина дидам. гуфтам ки росташро бигӯед, хушрӯй шудам. اونا دیگر همین کامپلیمنت میکردن که واو زلیخا اینقدر خوشرو شدی. گفتم که اگر زلیخا با مثل زلیخای قصه ها شود که دیگر یگان جا من نمیرسم. یعنی خیلی اذیت کشیدی؟ بله. زیبایی میگن که قربانی رو طلب میکند و واقعا هم قربانی کردن خش پیش زیبایی همین است، مثالی که زلیخا برای خود کرد. و این همه به خاطر مثلا اون است که مخلصان او دوستداران هنری او رو همیشه زیبا ببینند. اما مهم از همه سلامتی است. ما تمنا میکنیم که زلیخا همیشه سلامت باشد، کسل نشود هیچگاه و با پسرچه نازنینش خوشبخت باشد. و من هم مطمئن هستم که همه شما تماشابینان عزیز این زمان خوب و خوش و خوشبخت و زیبا هستید، مثل گل و زیبایی خود را قدر میکنید. انسانی که زیباییش را قدر میکند به قدر این زیبایی دیگران نیز میرسند. وقتی که ما زیبایی رو زیر پا میکنیم و این زیبایی از نظرها غایب میگردد. به همین خاطر زیبایی اسلحه اساسی هر یک صنعتکار است. نفری که عموی است، نفری که بین مردم است، نفری که روی صحنه است. و اکنون میگذاریم با چهره جدید زلیخا. عکس ها روی صفحه های اینترنت پهن شدند. فکر و اندیشه و نقطه نظر مخلصان چگونه بود وقتی که مطالعه میکردی زیر عکس هایت نظرگذاری میکردند؟ اصلا در مردم ما این حالا عادت نشده است که یک کس باید جراحی کند. بسیارترش میگوید که زلیخای پیشتره خوب بود، یعنی جراحی نکرده. یکیش میگوید که زیبا بودی ولی باز زیباتر شدی. دیگرش میگوید که باید نمیکردی، زلیخای پیشتره خوب بود. اما فکری من همین است که مهم سلامتی من خوب شد، بسیار شد هستم. و من حالا از دوستی نواربدارم خواهش میکنم که چهره جدیدی زلیخا رو باز خوبتر پیشتر نشان بدهند. نفرانی که با استایل انسان ها کار میکنند، با سبک لباس پوشی و سبک آرایش انسان ها کار میکنند، آنها از هر یک چهره ابرازی میآفرند و با این چهره ها زلیخا بانو ابرازهای آفریده مثلا برای ثبت این یا آن کلیپ با چهره جدید بعد جراحی حالا ثبت نکردیم. نیت هست و انشالله با خواست خدا روزهای نزدیک باید که
یک سرودی نو با کلیپش پیشکش مخلصان. بعد جراحی. بله. یعنی بعد از جراحی هنوز کلیپ ثبت نکرده. سرود کدام سرود است؟ سرود یک سرودی از فریدون ریزا، سرودی گیله دارم. از یارکم دارم گیله. اینا با قلم آرزوی صایف، یعنی که شما نوشته شده است. انشالله که روزهای نزدیک. روزهای نزدیک همه ما بهره میبرداریم از شنیدن این ترانه و مطمئنم که این ترانه به دل همه اخلاصمندان زلیخا راه مییابد و عشقشون، محبتشون، پرستششون، دوست داریشون باز هم ده چند میگردد. و یک سوال، شما گفتید که قبل از جراحی فقط چهره پسرتون پیش چشمتون بود و از خدا تولا کردید که هر چی که شود یا نشود پسر شما رو در پناه مهر و شفقتش خداوند نگه می‌دارد. و من هم خیلی میخوام که درباره مهند حرف بزنیم. چند سال دارد؟ چیکار میکند؟ خلق و خو و رفتارش چگونه است؟ مهند بسیار بچه مهربان است، خرد است، اما میداند که مادر چی است و قدر مادر چی است. او همیشه میداند که من هم مهربانی رو دوست میدارم و او پسر یگانه من است. من او رو وقتی که از کار میایم به خانه با سرود صدا میکنم. یک سوال، شاید این سوال رو تنها من پیشکش میکنم، شاید این سوالی هست که در ذهن همه شما میپیچد. به هر صورت من میخواستم درباره پدر مهند حرف زنید. چی شخصیت است؟ راستی من نمیخواهم حرف زدن. اگر یعنی شما به این سوال جواب دادن نمیخواهید؟ باشد. و از اون که مثلا راست نگویی و دروغ بگویی بهترش عموما نگویی، سکوت بورزی، این بهتر است. آفرین زلیخا. و به هر صورت درباره عشق هم حرف زدن نمیخواهی؟ فکر نمیکنم که یگان خواننده یا که یگان ایجادکار بدون عشق زندگی کند. برای همین همیشه عاشقی؟ همیشه عاشق هستم. باشد. و همیشه عاشق بودن انسان را مجبور میکند که در زندگی کشفیات های نو به نو بکند. همیشه عاشق بودن انسان را مجبور میکند که زیبا باشد. همیشه عاشق بودن انسان را مجبور میکند که قله‌های بلندترین زندگی را فتح کند و به عاشق خودش اثبات کند که من میتوانم، به خاطر عشق، به خاطر دوستداری، به خاطر این همه محبت. و یک چیز دیگر، من میدونم که در تاجیکستان زلیخا اولین بانوی نیست که جراحی پلاستیکی را از سر گذرانیده است. بانوها زیادند. برای جراحی پلاستیکی من فکر میکنم که در این شب روزی که ما داریم اونقدر سرمایه زیاد هم در کار نیست، چون که خدمت رسانی های طبی در مسئله جراحی پلاستیکی خیلی دسترسند و در خود تاجیکستان نیز جراحی پلاستیکی را انجام میدهند و زلیخا نیز اولین و آخرین بانوی نیست که جراحی پلاستیکی میکند. ولی زلیخا اولین بانوی است که، اولین خانم است که با جسارت، بدون ترس، بدون هراس، حقیقت جویانه، حقیقت پرستانه در این باره گشاد و روشن حرف میزند. خب میگذاریم با دیگر مسئله. سفرها چطوری گذشتند؟ چگونه برآمدها دایر گردیدند؟ من همه در همین باره. به نزدیکی در شویتسیا کنسرت داشتیم. پیش از جراحی یا بعد جراحی؟ بعد جراحی بود. با دعوت حکومت خودی شویتسیا بود. با آقای اندی و با دیگر خواننده های فارس زبان از ترکیه و از دیگر دولت ها بودن. بسیار یک کنسرت خوب بود و اولین بار در این قدر کنسرت بزرگ اشتراک کردم. از نام تاجیکستان، یک جوان دختر تاجیکستان در خود شویتسیا در بین 35,000 نفر. بسیار برایم خوشبختی است، چون که الکی معلوم می شود که قدم های خود را به دیگر طرف هم مانده ایستادم. انشالله که پسندشان آمد، باز در آینده کنسرت های دیگر دعوت کرده ایستادن. وقت ساعت تشکیل رسید حتما میریم.
خوب اکنون در شویتسیا مثلا وقتی که برنامه اجرا کردید بیشتر به کدام سرود توجه کردند؟ به همه سرودهایم چی سرودی که میخواندم برابری من هر یکش زمزمه میکردن خودم حیران میشدم و بعدا وقتی که گفتم که یک سرودی محلی تاجیکی میخوانم برای همه فارس‌زبانان دنیا مردم بسیارتر برای مردم بسیارتر شوق‌آور بود بسیارتر میرقصیدن در همین سرودی جوره یک جوره دارم دوستش میدارم خیلی سرودی جالب است و واقعا هم در روی یک استیج برآمد کردن زلیخای ما با اندی و با دیگر ستاره های درخشانی استرادای فارسی زبان ها این فخر است فخری بلند است و شویتسیا خودش چگونه مملکت است؟ راستی هر جایی که میریم فقط به یک مقصد میریم دولتش مهم نیست چون که کاری ما خوب انجام بیابد بسیار شهری خوب بود ولی سرد بود مثل تاجیکستانی ما آفتابک‌های گرم نداشت و این آفتابک‌های گرم فقط در کشوری عزیزی ما است وطنی خیلی زیبای ما است به هر صورت هر جا سفر میکنیم هر جا میریم ولی اوشیان خانه ما لانه ما کاشانه زندگی و بود و نبودی ما اینجاست همیشه تاجیکستان رو یاد کردی طول این مدت اول مسکو جراحی بعدی مسکو اروپا کنسرت ها برآمد ها پزمان شدید؟ بله به نهایت پزمان شدم در همین کوچه‌های تاجیکستان گشتن و زندگی کردن رو بسیار پزمان شدم علاقه ها در این شب روزی که ما زندگی میکنیم خیلی خوب است و میتوانید با اسکایپ و با دیگر واسطه های مثلا تلفنی حرف بزنید حتی چهره پسر رو ببینید هر زمانی که اما بوی او رو نمیتونید نفس بکشید بله درست است و من میخواهم راجع به یک چیزی بسیار مهم حرف بزنم و این چیزی مهم شاید سوال باشد که اکثریت بانوان رو تشویش میدهد و من از نام همه آنهایی که میخواهند نحیف باشند لاغر باشند کمی و قامت سر داشته باشند این سوال رو به زلیخا پیشنهاد میکنم سبب مثلا این همه لطافت و نحیفی و باریک قامتی در چیست؟ اگر که مثل من فقط راست بگو بله حتما اگر که مثل من از صبح بخیزند و از خفای کار یعنی که کاشانه حسن تو این دوی زن رو میدونید چقدر بسیار است راستی صبحانه هم نمیخورم چون که وقت نمیشود برای همین کم میخورم یک چیزی مهم کاغذ ها رو برارید و نوشته کنید زلیخا صبحانه نمیخورد یعنی چی میخورید؟ اگر حتما وقت یابم ساعتای همین 2-3 یگو چیز میخورم چی میخورید؟ مثلا بیاید مفصل زلیخا میوه خوراک های مثلا سبزیجات جوشانیده شده یا اینکه بیریان چی بیاید بانوان من مطمئنم که این زمان می نویسن نه بانوان من مطمئنم که شما می نویسید صبحانه نمیخورد ساعت های 2-3 بعد ظهر چی میخورید بگید راستی من بسیار دوست می‌دارم خوراک‌های ملی رو یعنی که برنجوبا برنجوبا بسیار لذیذ است برنج رو آسان است نه آسان است ولی من خودم نمیتونم آماده کرده مادرم میکند برنجوبا اصلا غذایی هست که برنج رو در آب میجوشانند و خوشبویی ها هر گونه مثلا علف های معطر خوشبویی ها رو اضافه میکنند و کمی چکه اضافه کرده کمی تیز کرده میزنند خوب برنجوبا همیخیل بله از میوه ها چی باز یگون خوراک‌های دیگر میوه ها از میوه ها بسیارتر دوست می‌دارم انگور اگر فصلش باشد تربوز همین میوه های دوست داشته من است خوب من مطمئنم که بانوان یکم سروزن این زمان این گفته های زلیخا رو با اینو بعد گرفتن یعنی نهاری باری دیگر تکرار میکنم که صبحانه نمیخورد و غذاهای کم روغن رو بیشتر استفاده میبرد این دو
ва боз як саволи бисёр муҳими дигар барои бонувон ғайр аз ғизо ғайр аз хӯрок масалан тарзи зиндагии шумо чӣ гуна аст шумо гуфтед ки хеле серҳаракатед магар бо ин ё он машқҳои ҷисмонӣ машғул мешавед дар ин ё он толори машқӣ ҳатман бе ин намешавад о сабаби асосӣ масалан сарвқоматии зулайхо ман фикр мекунам ки ин аст шояд яъне машқҳои физикӣ мекунед бале албатта фитнес меравед фитнес меравам чанд соати худро дар фитнес мегузоред 1 соат 2 соат дар фитнес ҳастам баъдан боз аз хафои корам душвор аст аллакай як 3 сол шуд одат кардем чанд килограмм вазн доред вазни ман ростӣ бозӣ мекунад мешавад 50 мешавад 49 48 оҳо агар бисёр ягон сабти клип дошта бошам ягон суруд ба ҳар як ин чизо ман фикр мекунам барои ҳамин шояд ки ман боз бисёртар лоғар мешавам хайр акнун ман фикр мекунам ки бонувон барои худ чизҳои муфидро гирифтанд яъне саҳар наҳорӣ намехӯрад соатҳои 2-3 хӯрокҳои камғизо мехӯрад бубахшен ман як чиз мехоҳам бигӯям барои бинандагон барои занҳо ку гуфтен ин барномаи моро шояд мардҳо низ тамошо мекунанд албатта ва шумо бигӯед ки ман як чанд вақт пеш шуморо дида будам тамоман дигар хел будед ростӣ бисёр лоғар шудед шумо ҳам бигӯед ки чунки мардонам чун бифаҳмам ман аввал савол додам ин замон навбати зулайхо савол медад ва ман ба саволҳои зулайхо маҷбурам ки ҷавоб бидиҳам зеро дӯстдори ҳунараш ҳастам ва эҳтиромаш мекунам оре дар консерте ки зулайхо дар тоҷикистон дар кохи ваҳдат бо иштироки теъдоди хеле зиёди мухлисон доир карда буд ман ба ҳайси муҷрӣ баромад кардам ва он замон 86 кило вазн доштам ман мегӯям 86 кило ҳозир 67 кило фақат аз давидан ва нахӯрдани хӯрокҳои серғизову равғанӣ нахӯред тамоман нахӯред ин чизҳоро ин замон дӯстони азиз мехоҳам ки дар бораи умуман нақшаҳои зулайхо ҳарф бизанем нақшаҳое ки ҳамин рӯзҳои наздик зери назар гирифтааст зулайхо чӣ нақшаҳо доред консертҳо барномаҳо сафарҳо ба Москав иншоллоҳ баъдан баъди Москав шояд ки ба Олмон бошад ё ин ки Туркия чунки фикр кардем ки бояд ки клипи худро дар Олмон ё ин ки дар Туркия сабт кунем хеле хуб вале ба Москав ин сафари нахустин нест чанд сол пеш ба фикрам боз як сафари дигар дошти сафари ҳунарӣ бале бо ҳамроҳи Баҳром Ғафурӣ буд як ҷоя консерт бисёр фикр мекунам консерти хуб буд ва шумо гуфтед ки ғайр аз Москав боз ба Германия ва Туркия сафар доред ин ҳам масалан як тури консертӣ аст ки як ширкат ташкил кардааст ё хайр инҳо фақат ба мақсади клип ба мақсади сабти клип таҳияи клип бале хайр хуб дар ин консерте ки дар Москав доир мегардад фикр мекунам ки таронаҳои тоза ба тоза пешкаш мекунед ё ин ки таронаҳои қадимӣ ҳардуяш ҳам таронаҳои қадимӣ ҳам таронаҳои тоза танҳохонӣ мекунед ё ин ки консерти муштарак аст бо ягон нафар албатта худам танҳо хуб консерт кай доир мегардад консерт рӯзи 29 апрел соати 16 дар толори консерти геолог доир мегардад бале биёед ин тавр мекунем зулайхо ба сами тамоми мухлисони Зулайхо Маҳмадшоева мерасонем таърихи 29 апрел соати 16 дар кохи геологи шаҳри Москав консерти Зулайхо Маҳмадшоева барои ҳамаи тоҷикон ва тоҷикзабонҳо форсзабонҳо доир мегардад марҳамат биёед бо ҳамин оҳангу бо ҳамин ранг
صحبت امروز رو به انجام میرسانیم و در نهایت کار منتپذیری خیش رو با همه کارمندان شرکت پرودوسری پازیتیو پروداکشن میرسانیم. همچنین منتپذیری خود را با کارمندان کلاب ایکس او برای همکاری میرسانیم. از این بعد از جانب کلاب ایکس او و شرکت پرودوسری پازیتیو پروداکشن صحبت های جالب با اشتراک چهره های سرکرده و سالار و شناخته، با اشتراک ستاره های موسیقی پاپ روز تاجیک منظور شما میگردد. شما فقط انتظار باشید و فراموش نکنید که روز 29 اپریل در شهر مسکو کنسرت زلیخا محمدشویeva برگزار میگردد. حتما بروید و بهره بردارید. خیر تا بازدید.